مڑادار چاروکاں، بریک ءَ پد ما شمارا وش اتک کنیں، گپ ءُ تران برجاہ ایں، انچو کہ ڈاکٹر مالک صاحب نیشنل پارٹی سربراہ ایں، کیچ کم گوادر سیٹ ءِ سرا آئی ءِ مبینہ دھاندلی ءِ خلاف ءَ احتجاج کنگ بوگا ایں، ہمے وڑا نصیر آباد، سبی یا پختون بیلٹاں، پختونخوا میپ انچو کہ زیارت وال صاحب مئے گوں ہمراہداری کنگا، گپ کنگا، تو انتخابی نتائج ءِ تبدیلی ءِ مبینہ دھاندلی ءُ دومی نیمگا کیچ کم گوادر ءِ قومی اسمبلی سیٹ کہ است نیشنل پارٹی ءِ پلین بلوچ، آئی ءِ نتائج کہ است تاخیر ءِ شکار ایں، پنجگور ءَ ہم احتجاج کنگ بوگا ایں۔ گپ ءُ تران برجاہ ایں، مئے گوں ہمراہداری کنت نیشنل پارٹی مرکزی رہنما محترمہ یاسمین لہڑی صاحبہ، آئی ءَ گوں گیشیں گپ ءُ تران کنیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ باز منت وار ایں میڈم، تو مئے مراگش ءَ ہوار ئے۔ انچو کہ ما دیستگ کہ 2024 ءِ الیکشن ءِ حوالہ ءَ بازیں سیاسی جماعت کہ استیں تحفظات بوتگاں، خاص طور پر آر اوز یا ڈی آر اوز آہانی رویہ ءِ خلاف ءَ۔ تو بنیادی طور ءَ انچو کہ نیشنل پارٹی ءَ ما گندیں کہ اے وھد ءَ سے صوبائی اسمبلی سیٹانی سرا کامیاب بوتگ، تو بازیں سیٹ انچو کہ پی بی 44 کوئٹہ ءِ عطا محمد منگلزئی صاحب کہ استیں، آ لیڈ کنگا بوتا، ڈاکٹر مالک صاحب قومی اسمبلی ءِ سیٹ ءَ لیڈ کنگا بوتا، تو آہانی نتائج کہ استیں پدا تبدیل کنگ بوتگاں۔ تو شما چے سرپد بے کہ اے وڑا الیکشن کنائینگا بلوچستان ءِ پسماندگی یا ملک ءِ حالات کہ استیں مزید خراب نہ باں؟ مہربانی جی، باز اہم موضوع ہے۔ ما ہمے سمجھاں کہ مطلب بلوچستان پیشا ہم انچو زیادہ ادا کہ استیں آزادانہ فیئر اینڈ فری الیکشن ءِ حوالہ باز زیادہ ریزرویشن مخلوقانی بوتہ۔ اے بارا کہ 2024 الیکشن ہے، اے تو کھلم کھلا، ہما نہ کہ مطلب کھلم کھلا دھاندلی بی یا کہ استیں لفظ گوشنت کہ مطلب نا بدمعاشی اسٹائل ءَ، مردم ءَ وتی کہ ہما کہ 70، جسٹ 70 ووٹ زیروک کہ مردم کہ آئی ہچ بیس نہ سریاب ءَ، ہمائی ءَ کہ استیں یک لیڈنگ پارٹی، لیڈنگ امیدوار آ کہ مطلب 7 سے 8 ہزار ووٹ زرتہ، ہمائی ءِ مقابلہ کہ استیں ڈکلیئر کنا کہ بھئی اے کٹتگ ءَ، گڑا تو ما ہمے سمجھاں کہ ہمے کہ ادارانی مردم آں یا کہ استیں اسلام آباد ءِ یا الیکشن کمیشن ءِ، اے سمجھاں کہ بالکل بلوچستان ءِ مردم ختم اَں، بالکل ہچ نہ زاناں یا جاہلیں مردم آں کہ مطلب ہمے ڈولیں کالونیلزم کہ استیں مطلب ہر عام کہ مخلوق ءِ مردم ءِ ہمائی ءَ کہ استیں مطلب خبر ہے کہ بالکل زیادتی ہے۔ مئے کہ استیں مطلب جان بلیدی ءِ سیٹ بی یا کہ استیں مطلب حاجی عطا محمد بنگلزئی ءِ، کریم کھیتران ءِ سیٹ بی، ڈاکٹر عبدالمالک بلوچ ءِ، مطلب نیشنل پارٹی 10 سے 11 سیٹ کہ استیں آورتہ۔ مئے پلین بلوچ ءِ سیٹ ءَ ہمے دراں سیٹ ءَ کہ استیں واپس بیک کنگ اور ڈی نوٹیفائی کنگ، دو روچ تک کہ استیں مطلب مئے مردم ءَ کٹتہ، نی نوٹیفیکیشن کہ استیں دومی مردمانی آتکہ، تو ما ہمے سمجھاں کہ نیشنل پارٹی بحیثیت مجموعی نیشنلسٹ پارٹی اور دومی کہ مطلب جمہوری عمل ءِ چکا ٹرسٹ کنوکیں پارٹی ءَ، ہمائی ءِ گونا کہ استیں زیادتی ہے ہمے دھاندلی۔ ما ہمے سمجھاں کہ استیں تاریخی دھاندلی ہے۔ بالکل کہ استیں مطلب الیکشن کمیشن اور نگران حکومت فیل بوتگاں، مطلب الیکشن کہ استیں ہمے رزلٹ ءَ اگر شما کہ گندگ ءَ اور ایشی ءِ نتائج کہ استیں باز بھیانک کایاں۔ ما ہمے گوشاں کہ مطلب فار گرانٹڈ کہ استیں ہما مردم ادا بلکہ ہمو کہ مطلب ادارانی اہلکاراں آ کہ استیں ہمے گٹ جوڑ کنگ ءَ سمجھاں کہ شاید کہ ہما کہ سرمایہ دار یا بزنس مین مردم ءَ شے پیسہ کہ استیں گرگ، ہمائی اسمبلی تہا آرگ، یا ہما کہ غیر جمہوری کہ استیں مطلب سوچ داروکیں مردماں کہ ہمایانی اشارہ ءَ کہ استیں چلگ ءَ ہمائی ءَ کہ استیں آرگ اور ہمے سمجھاں کہ شاید ہر چیزے بلوچستان اسمبلی ءِ تہا قانون سازی بی یا کہ استیں پالیسی بی یا بس بلوچستان ءَ بس ہمے 60 70 ایئرز ءَ کہ انچن کہ استیں چلائینگ بوت، نوں ہم کہ استیں ہمے ڈول ءَ کہ استیں بلوچستان ءَ چلائیناں تو اے منی خیال ءَ باز زیادتی ہے اور فیلئر ہے۔ ایک کہ استیں رزلٹ باز نیگیٹو کایاں۔ اوورآل کہ استیں مطلب بلوچستان بحیثیت مجموعی باز زیادہ مایوس ہے کہ جی مطلب ما ہم نیشنل پارٹی ءِ حوالہ باز چیلنج ءِ توکا کہ بھئی نیشنل پارٹی کہ استیں مطلب جمہوری پارلیمانی کہ استیں سیاست کنوکیں علمبردار۔ ٹھیک، لیکن انچو ما گندگا کہ بی این پی مینگل ءِ ہمے خدشاتاں، پختونخوا میپ کہ استیں آئی ءِ بازیں سیٹاں آ لیڈ کنگا بوتا، آئی ءِ ہم سیٹ پچ گرگ بوتگاں، زیارت وال صاحب ہمے وڑا۔ شو بنیادی طور ءَ پختونخوا میپ، نیشنل پارٹی ءُ بی این پی آ تاریخی حیثیتے داراں، یک لیڈنگ جماعتاں بلوچستان ءِ، تو شما سرپد نہ بے کہ اتفاق رائے یا کنسنسس یا اے پارٹی کہ استیں یک لائحہ عملے شاں جوڑ کنگی تاکہ آؤکیں الیکشناں یا انتخابی نتائج کہ استیں مبینہ دھاندلی ءَ دارگ بہ بی و ہما کہ عوام ءِ ووٹاں چہ کہ ہمائی ءَ را موقع دیگ بہ بی؟ آؤکیں نتائج تو باز ما دور ہبر کنگ ءَ، ما کہ مطلب موجودہ نتائج ءِ حوالہ ما ہمے گوشاں کہ پختونخوا میپ، نیشنل پارٹی ءُ بی این پی ءَ کہ استیں یک جاگہ نندگ ءِ ضرورت ہے، لائحہ عمل طے کنگ ءِ ضرورت ہے کہ بھئی مطلب اے کہ استیں مارا کجا نیما کہ استیں برگ ءَ نا۔ کہ اگر کہ استیں مطلب مئے عوام ما ہمے کہ استیں سوچاں کہ ادا فیڈرلزم کہ استیں مطلب نا وتی شیپ ءَ بی یا کہ استیں مطلب بلوچستان ءِ حق و حقوق کہ استیں جمہوری پارلیمانی انداز ءَ کہ استیں مطلب ما ایشی ءَ کہ استیں مطلب گرگ ءِ علم بردار ءَ ہمے قوم پرست پارٹیز کہ استاں۔ اگر شما کہ استیں مطلب مئے ڈولیں نیشنلسٹ پارٹیز، جمہوری اور سیاسی جدوجہد کنوکیں پارٹیانی خاطرا ہرڈل کہ پیدا کنیں، رکاوٹ کہ پیدا کنیں، ایشی ءِ مطلب ہے کہ شما گڑا وت کہ استیں مطلب ہمے لوٹے کہ ادا کہ استیں افراتفری بی، شما وت کہ استیں مطلب اے ملک ءِ فیڈریشن ءَ کہ استیں کمزور کنگ لوٹے۔ گڑا تو کہ استیں مطلب گڑا گلہ ہم بلوچستان ءِ مردم ءَ چہ مکناں نا کہ بلوچستان ءِ مردم کہ استیں غدار آں، بلوچستان ءِ کہ مردم کہ ادا نیگیٹو سوچاں یا وفاق ءَ کہ استیں چک ءَ ٹرسٹ نہ کناں۔ مطلب نہ کجام چیز کہ استیں وفاق ءَ اشتہ بلوچستان ءِ مردمانی خاطرا کہ مردم کہ استیں ٹرسٹ بکناں۔ ہمے سمجھاں کہ مطلب ہمے چیز کہ استیں بحیثیت مجموعی ملک ءِ واسطہ صحیح نہ ہے۔ ہمے کہ مطلب نی ہمے کہ افراتفری بوتا یا مسنگ پرسنانی ایشو ہمے چکس مزن کہ انٹرنیشنلائز بوتا کہ بھئی بلوچستان ءِ اندر ءَ کہ استیں آڑ و جنجال و مسنگ پرسن و آپریشن و ہمے چیز ءَ کہ استیں مطلب کنٹرول کنگ بزور طاقت کہ استیں بوگ ءَ۔ تو ما ہمے سمجھاں کہ شما کہ استیں جمہوری پارلیمانی راہ کہ شما بند کنگ ءَ مئے ڈول پارٹیانی خاطر ءَ، گڑا کہ استیں مطلب عوام یا نوجوان مزید کہ استیں مایوسی ءِ شکار بی، مزید ہمے کہ استیں شارپ بی ہمے مسئلہ۔ بجائے کہ استیں ایشی ءَ پیش ہم بلوچستان مس مینج بوتہ، مس ہینڈل بوتہ، نوں ہم بلوچستان ءَ کہ استیں فار گرانٹڈ زورگ ءَ آں، بلوچستان ءَ کہ استیں مس مینج کنگ ءَ آں، مس ہینڈل کنگ ءَ آں، ایشی ءِ نتائج کہ استیں باز خراب کہ استیں درکفن۔ ٹھیک ہے۔ مئے کہ استیں ادارانی سی ہمے درخواست ہے، ہمے مئے اپیل ہے کہ باید ہے کہ استیں آ وتی کہ استیں سمت ءَ درست بکن۔ ہما کہ عوامی مینڈیٹ ہے، ہما مردماں کہ استیں مطلب آوانی عوامی مینڈیٹ باید بدیے۔ انچو نہ کہ غیر جمہوری، غیر عوامی، غیر سیاسی مردماں کہ استیں مسلط بکناں اور پارلیمنٹ ءَ کہ استیں نندارین۔ تو ہما سیٹ ءِ سرا چونکہ نیشنل اسمبلی شما نصیر آباد ءَ کانٹیسٹ کتا تو اودا مبینہ دھاندلی بوتا یا شمارا انتخابی نتائج ءِ سرا جو استیں تحفظات یا خدشات استیں؟ سر، ادا ما اگر شمارا گوشاں، ما وت کہ استیں این اے 254 امیدوار نی کہ استیں مطلب الیکشن ءَ یک شپ پیش ءَ باقاعدہ کہ استیں مطلب ریگنگ اور کہ استیں مطلب شروع بوتہ جھل مگسی ءَ۔ باقاعدہ کہ استیں مطلب ہمانگو پری پول ریگنگ مطلب شپ ءَ اسٹارٹ بوتہ کہ استیں مطلب نا جعلی ووٹ ءَ کہ استیں چیکل ٹپہ ماری۔ ما کہ استیں مطلب میڈیا، سوشل میڈیا داشتہ کہ بھئی کہ استیں مطلب نا زیادتی ہے کہ مطلب الیکشن باندا نی شپ ءَ کہ استیں تو بنند، باقاعدہ راہ کہ استیں بند کنگ بوتہ، امیدوارانی کہ استیں ایجنٹ ءَ دارگ بوتہ کہ بھئی ایجنٹ کہ استیں میا یا ہما کہ استیں راہ پرشتہ۔ پول کہ استیں پرشگ بیتہ کہ بھئی مردم کہ استیں سر نہ بیاں اور آ فری طریقہ، آزادانہ طریقہ کہ استیں ٹپہ ماری بکناں۔ تو اے سیم مطلب یا تو ایشی کہ بس الیکشن کہ استیں نام نہاد الیکشن اربانی حساب شما خرچ کنگ ءَ، اسٹاف باز شارٹیج بوتہ، باز کہ استیں مطلب پولنگ اسٹیشن انچو بوتہ کہ ہمانگو اسٹاف سر نہ بوتہ۔ یا لہتے جاگہ انچو ہم بوتہ کہ 12 بجہ، 1 بجہ کہ استیں اسٹاف سر بوتہ، آ ہم کہ استیں مطلب فل اسٹرینتھ اسٹاف نہ بوتہ، یک یک دو دو مردم۔ یا جاگہ پریزائیڈنگ شتہ، یا کہ استیں اسسٹنٹ اور یک یا دو اسٹاف۔ نی گڑا ہما کہ استیں والنٹیئر زرتگ ہما علاقہ ءَ شے وتی کہ استیں مطلب ہیلپ ءِ واسطہ۔ تو اے کہ استیں مطلب بالکل ایڈمنسٹریشن، انتظامیہ کہ استیں بالکل پور بوتہ، مس مینج بوتہ الیکشن اور دھاندلی کہ استیں بالکل صاف ستھرا مطلب نا واشگاف الفاظ ءَ ہمے کہ مطلب ٹپہ ماری آ شروع بوتہ۔ تو ما ہمے گوشاں کہ بھئی الیکشن تو نہ، اے تو مذاق ہے۔ عوام ءِ گونا مذاق ہے، مطلب ریسورسز ءِ گونا کہ استیں مطلب ناانصافی ہے کہ مردمانی ورگ ءَ پہ آپ نہ، اسکول نہ، اسپتال نہ، شما کہ استیں اربانی حساب ءَ خرچ کنے اور پدا کہ استیں رزلٹ ہمیش ہے کہ یا تو پیش ءَ چہ کہ استیں مطلب شما اسٹیمپ چیک کنے، ٹپہ ماری کنے، وتی کہ استیں من پسندیدہ مردم ءَ کہ استیں کٹارنے، یا گڑا کہ استیں عوام کہ کسے ءَ مینڈیٹ دا، ہما مینڈیٹ ءَ کہ استیں شما پدا دزی کنے اور کہ استیں ایشی ءَ ڈی نوٹیفائی کنے۔ زیادتی ہے، اے انچونے تاریخی زیادتی ہے، تاریخی کہ استیں مطلب دھاندلی ہے بلوچستان ءِ گونا، بلوچستان ءِ عوام ءِ گونا۔ اور ما ہمے گوشاں کہ مطلب فیڈریشن، فیڈریٹنگ یونٹ کہ استیں ہمے ڈول ءَ کہ استیں چلگ نہ بی کہ اے کہ استیں مارا چلائینگ لوٹاں۔ ٹھیک ہے، باز باز منت واریں محترمہ یاسمین لہڑی صاحب، تو وت کشت مراگش ءَ ہوار بوتے۔ مڑا در چاروکاں، انتخابی نتائج ءِ خلاف خاص طور بلوچستان ءَ بازیں سیاسی جماعت کہ است سراپا احتجاج ءَ، مولانا ہدایت الرحمان صاحب چمو گپ ءُ تران کنگا نیشنل اسمبلی سیٹ ءِ سرا مبینہ دھاندلی ہما حلقہاں ہما اسٹیشن ءَ، پولنگ اسٹیشن ءَ انتخابات نہ بوتا یا پولنگ نہ بوتا، تو اودا ہما امیدوار کہ استیں 40,000 ووٹ آئی ءِ حق ءَ کپتا۔ تو پمیشکا بازیں سیاسی جماعت کہ استاں ری پولنگ ءِ یا ہما حقیقی نتائج کہ استاں ہمانی دیما آرگ ءِ گپا کنگ۔ ہمے دانکا مراگش ءِ پاس ہلاس بوت۔ الطاف بلوچ ءَ رضا بدی، اللہ ءِ باہوٹ۔